مجلس هاواسی‌نین آموزشی، اول قسمت، درس اول. اول خطدن اول میزانیمیز ر، می، دو، سل، فا، فا، می، دو. ر، می، دو، سل، راست، چپ، راست، چپدیر. ر، راست، می، دو سیم، راست، سل، چپ. پس اولدو. فا، فا، می، دو، چکمه آز چالاجاق کی، می باش بارماقدان چالیر، ووروروق، سونرا بارماغیمیزی چکیب دو سس آلیریق. پس اولدو فا، فا، می، دو. فالارین دا اشاره‌سی وار. راست، چپ. بیر دنه راست مضرابدا اشاره، بیر داها چپده اشاره. فا، فا، اوست سیم، می. سونرا دو چکمکله آلیر. پس اولدو. بو هاوانین دؤندرمه‌سیدیر. یعنی بو تکرار اولوناجاق هئی، هر قسمتده. پس اولدو. فا، فا، می، دو. یا هاوانین دؤندرمه‌سی. سرعتلندیره‌جک. پس ایکی میزانی چالساق، ر، می، دو، سل، فا، فا، می، دو. بیر آز سرعت چالینسین. میزان بعدی. ر، سل، می، فا. ر، سل، می، فا. ر راست مضراب ووروروق سیملرین هامیسینا.